السلام عليڪم محمد سٽي مٺو ارباب هالا الله ئي بي نياز خالق آهي الله هر شيء تي وس وارو آهي الله ئي بي مثال خالق آهي الله هر شيء تي وس وارو آهي الله رحيم رب ڪريم احسان ڪندڙن کي دوست رکي ٿو، جيڪو ڪجهه گهري ٿو پيدا ڪري ٿو. الله رحيم رب ڪريم احسان ڪندڙن کي دوست رکي ٿو، جيڪي ڪجهه گهري ٿو پيدا ڪري ٿو. جانور خلقيائين جن جي ڏاس ۽ ان ۾ گرم پوشاڪ ۽ فائدي جون شيون آهن. الله ڪشادي رحمت ۽ علم وارو آهي. الله ئي بي مثال خالق آهي. الله ئي هر شيء تي وس وارو آهي. اهو پاڪ ۽ مٿانهون آهي انهيء شرڪ کان جيڪو اهي ڪن ٿا. اهو پاڪ ۽ مٿانهون آهي انهيء شرڪ کان جيڪو اهي ڪن ٿا. الله حيوان خلقيائين، انهن مان کير پيدا ڪيائين، کير پيئجي ٿو، انهن مان گوشت کائجي ٿو، الله وڏي فضل وارو آهي. الله ئي بي مثال خالق آهي، الله هر شيء تي وس وارو آهي. الله رب العالمين گهوڙا، خچر، گڏهه پيدا ڪيائين، جيئن مٿن سواري ڪريو، الله وڌ ۾ وڌ پاڪ رهندڙن کي پسند ڪري ٿو. الله رب العالمين گهوڙا، خچر، گڏهه پيدا ڪيائين، جيئن مٿن سواري ڪريو، الله وڌ ۾ وڌ پاڪ رهندڙن کي پسند ڪري ٿو. الله تعاليٰ ڏاڍيان خراب ڳالهائڻ کي پسند نٿو ڪري، مگر جن تي ظلم ڪيو ويو هجي، الله ٻڌندڙ ڄاڻندڙ آهي. الله ئي بي مثال خالق آهي، الله هر شيء تي وس وارو آهي. آسمانن ۾ جيڪا مخلوق آهي ۽ زمين ۾ جيڪا مخلوق آهي يعني چرندڙ پرندڙ ۽. آسمانن ۾ جيڪا مخلوق آهي ۽ زمين ۾ جيڪا مخلوق آهي يعني چرندڙ پرندڙ ۽. فرشتا سڀ الله کي سجدو ڪن ٿا ۽ سندس عبادت کان وڏائي نه ٿا ڪن. بيشڪ اهو سينن جو راز به ڄاڻندڙ آهي. الله ئي بي مثال خالق آهي، الله هر شيء تي وس وارو آهي. بيشڪ الله پرهيزگارن کي دوست رکي ٿو، بيشڪ الله پرهيزگارن کي پسند ڪري ٿو. بيشڪ الله پرهيزگارن کي دوست رکي ٿو، بيشڪ الله پرهيزگارن کي پسند ڪري ٿو. رب اسان جا اسان کي هدايت ڏيڻ کان پوء اسان جي دلين کي ڏنگو نه ڪر، اسان کي پاڻ وٽان رحم بخشش گهڻو عطا ڪر، بيشڪ تون ئي عطا ڪندڙ آهين. الله رحمان الرحيم آهي. بيشڪ الله پرهيزگارن کي دوست رکي ٿو، بيشڪ الله پرهيزگارن کي پسند ڪري ٿو. رب اسان جا اسان کي هدايت ڏيڻ کان پوء اسان جي دلين کي ڏنگو نه ڪر، اسان کي پاڻ وٽان رحم بخشش گهڻو عطا ڪر، بيشڪ تون ئي عطا ڪندڙ آهين. الله الرحمان الراحمين آهي. الله ئي بي مثال خالق آهي، الله هر شيء تي وس وارو آهي.